هاء الله سلينڊر صاف ناهي. مانکي ڀلي هئي اها پنهنجي چاچي. ڪون سس کان الڳ ٿيان، نڀاڳو ڳوٺ وٺي اچي سٽيائين. پچي ئي ڪون ٿي اسان کي ڇيڻن تي ماني. ڪو سلينڊر ڇنڊان چوان نڀاڳي کي ڪوئي مانکي پنهنجو سلينڊر ڀرائي ڏي مان ته اڌي ٿي وئي آهيان ان تي ڇيڻن تي ماني پچائي پچائي هي الله موٽي وڃان پنهنجي چاچي ڏي وري به سس هئيس گيس تي ماني واني ته پچي ويندي ڪڏهن ڪڏهن چوندي هئي ڪاٺيون نه ته گيس ته هيو نڀاڳي ماري ڇڏيو مانکي. ڇو ڪڍي؟ ڇو ڪڍيم؟ مانجو مقدر تون مانجي مٿي لڳين نه تون موئين نه مان موئيم هتي ڳوٺ ۾ ڇيڻن تي پچائي پچائي مان انڌي ٿي وئي آهيان. ٺاهرائي ڏي ڀرائي ڏي نه. هر هر چانهه ٿو پيئين هر هر چانهه ٿو پيئين. هي خبر اٿئي 25 سو روپيه ۾ ڀربو آهي هي صرف هفتو به ڪونه هلندو آهي 25 سو روپيه ۾. مان کي بيروزگاري ايڏو ڇتو ڪيو ايڏو ڇتو ڪيو ٻاهر ڦري ڦري سڄو پاڙو هڻي آيو آهيان مان چيو 500 روپيا اڌارا ڏيو رات چانور وٺي رڳو اسان رات رڳو جيڪو ڀت رڌي کائون انبن جو سيزن آ ڪنهن به 500 ته پري جي ڳالهه آ روپيو به ناهي ڏنو. ائين ڪر تون پن پن 2000 ڏهاڙي کڻندين هي ڀرجي 5000 جو يا ڀرجي 4000 جو مونکي سلينڊر ڀرائي ڏيندين ٺيڪ نه ته لڏو کڻ هل پنهنجي ماء ڏي مان چاچي ڏي ويندم هتي نه رهندم ڇڻن ته مونکان ماني ڪونه ٿي ٿئي. اٿي مٿي ٿي اٿي السلام عليڪم پيو تو رڙيون ڪر مان وري موٽي ٿو وڃان بس صحيح آ ڪاڏي ٿو وڃين؟ مان گهر ۾ رهڻ جهڙو ئي نه آهيان ٺيڪ آ ڇو؟ هتي گهر ۾ اچان ٿو تنهنجون هڪ نه ٻي فرمائشون بابا مان غربت واري زندگي مان بيزار ٿي ويو آهيان يا پاڻ هلي پوندس گهر ڇڏي هليو ويندس سڄي زندگي لاء هي گهر توکي آيو هتي تون ڄاڻ جڏهن روزگار ملي ڪونه ٿو، مزوري لڳي ڪانه ٿي، نوڪريون آهن ڪونه، پوء ڪاٿان آڻيان ٻڌاء؟ پن، پن نه، مان ڳوٺ نٿي رهان نه، مان کي ڪراچي وٺي هل، سس ڏي وٺي هل. ڳوٺن ۾ گذر سفر ڪونه ٿو ٿئي، هن کي وري ڪراچي ۾ وڃي رهايان. اڙي! تواري ماء رهي پئي آهي نه، مان کي به رهائيندي. مان غلطي ڪيم، تو جي ڳالهين تي لڳي لڳي مان هتي آيم. مان پنهنجو چاچي ڏي ويندم هتي نه رهندم ڇيڻن تي ماني ماکو ڪونه ٿو پچجي اها. پوء تون وڃي رهه مان هتي صحيح آهيان ٺيڪ آهي مان پنهنجو گذر سفر اڪيلو ڪندس توکي وڃڻو آهي go from here not this problem my house. هئو انگلش هئو انگريزي وڃ هتان هڻائين سر ڀڃائين مٿو وڃ. Every time you me shout what is this. هاڻي وڃي ٿو يا هتي وري انگريزي ڳالهايائين. نڀاڳو مانجي ڳچي پيو. يو not my wife. اڙي وڃي ٿو نٿو وڃي نڪر انگلش جا پٽ مانجي قسمت موئي تون مانجي ڳچي لڳين. مانجي ماء پيء کي نه لڌو الله سائين ڪوئي تون ته حق ڪر ڪاٿي پني وڃي ڀلا ڄنگهه ٻانهن ڀڃيس ڪاٿي وري پنندو ته سهي.